جيڪو الله تي ڀروسو رکي ٿو، رب کيس ڪڏهن به اڪيلو نه ڇڏيندو آهي. ايمان جو حسن توڪل ۾ آهي ۽ يقين ئي سڪون جو ذريعو آهي. جيڪو نماز پڙهي ٿو، رب کيس دل جو سڪون عطا ڪري ٿو. نماز روح جي غذا آهي ۽ الله سان گفتگو آهي. جيڪو قرآن سان محبت ڪري ٿو، سندس زندگي نور سان ڀرجي وڃي ٿي. قرآن رستو به آهي ۽ منزل به آهي. جيڪو صبر ڪندو آهي، رب کيس عزت سان نوازيندو آهي. صبر تڪليف جو علاج آهي ۽ آزمائش رحمت جو سبب آهي. جيڪو شڪر ڪندو آهي، الله سندس نعمت وڌائي ٿو. شڪر ڪرڻ زندگي جو حسن آهي ۽ ناشڪري بربادي آهي. جيڪو سچ ڳالهائي ٿو، رب سندس عزت وڌائي ٿو. سچائي ايمان جي علامت آهي ۽ ڪوڙ انسان کي تباهه ڪري ٿو. جيڪو دعا ۾ روئي ٿو، الله کيس پنهنجي قريب بڻائي ٿو. ڳوڙها دل جي پاڪيزگي جو نشان آهن. جيڪو بخشش گهري ٿو، الله کيس معاف ڪري ٿو. رب جو در هميشه کليل آهي ۽ توبه روح جي نئين زندگي آهي. سڪون گهر ۾ نه، دل ۾ رهندو آهي. گهر وڏو هجي يا ننڍو، جي دل خوش هجي ته سڀ ڪجهه سٺو آهي، جي دل اداس ته دنيا به خالي آهي. لفظن جا زخم تلوار کان به کيرا هجن ٿا. ڳالهيون عمر ڀر نه وسرنديون آهن، تنهنڪري ڳالهائڻ کان اڳ سوچيندا ڪيو. جيڪو خاموشي اختيار ڪري ٿو، الله سندس علم ۾ برڪت وجهي ٿو. خاموشيء سان بي فڪري پيدا ٿئي ٿي ۽ فڪر ايمان کي وڌائي ٿو. جيڪو محبت الله لاء ڪري ٿو، رب کيس محبت سان نوازيندو آهي. سچي محبت عبادت بڻجي وڃي ٿي. جيڪو راضي رهي ٿو، الله سندس دل کي سڪون ڏئي ٿو. رضا ئي ايمان جي مٺاس آهي ۽ بيچيني ناشڪري جو نتيجو آهي. جيڪو نيڪي سان پيش اچي ٿو، رب کيس رحمت سان ڍڪي ٿو. نيڪي جو جواب نيڪي آهي. سجدو دل جو علاج آهي، انهي ۾ سڪون به آهي ۽ رحمت به آهي. جيڪو عاجزي اختيار ڪري ٿو، رب کيس مٿي کڻي ٿو. عاجزي عزت جو دروازو آهي ۽ غرور بربادي جو رستو آهي. جيڪو والدين جي خدمت ڪري ٿو، رب کيس جنت ڏئي ٿو. والدين جي دعا زندگي جي سڀ کان وڏي دولت آهي. جيڪو ظلم کان بچي ٿو، الله سندس دل ۾ نور وجهي ٿو. انصاف انسانيت جي زينت آهي. جيڪو معافي ڏئي ٿو، رب کيس عزت سان نوازيندو آهي. معافي دلين ۾ روشني وجهي ٿي. جيڪو صبر سان تڪليف سهي ٿو، رب کيس خوشخبري ڏئي ٿو. تڪليفون رب جي محبت جو اشارو آهن. سچ جو رستو تيز نه هوندو آهي، پر منزل پڪي هوندي آهي. جيڪو محنت سان ڪم ڪري ٿو، الله کيس عزت ڏئي ٿو. محنت عبادت آهي، سستي نقصان آهي. جيڪو نيت صاف رکي ٿو، رب سندس هر عمل قبول ڪري ٿو. نيت ايمان جو بنياد آهي. جيڪو سچائي سان ڪم ڪري ٿو، رب سندس رزق ۾ برڪت وجهي ٿو. سچائي ۾ عزت آهي. جيڪو ٻين کي عزت ڏئي ٿو، الله کيس عزت ڏئي ٿو. عزت ڏيڻ نيڪي آهي ۽ تڪبر بربادي آهي. جيڪو حق ڳالهائي ٿو، الله کيس عزت ڏئي ٿو. سچ ٻولڻ بهادري آهي، ڪوڙ بزدلي آهي. جيڪو علم حاصل ڪري ٿو، رب کيس عزت سان نوازيندو آهي. علم روشني آهي ۽ جهالت اونداهي. جيڪو ٻين لاء سٺو سوچيندو آهي، الله سندس دل ۾ نور وجهي ٿو. سٺي سوچ ايمان جو حصو آهي. جيڪو حلال ڪمائي ٿو، الله سندس رزق ۾ برڪت وجهي ٿو. حلال ڪمائڻ عبادت آهي. جيڪو رياء کان بچي ٿو، رب سندس عمل قبول ڪري ٿو. خلوص ئي ايمان جو حسن آهي. جيڪو علم پکيڙي ٿو، الله سندس عمر ۾ برڪت وجهي ٿو. علم ورهائڻ صدقو جاريه آهي. جيڪو نيڪ دوست چونڊي ٿو، الله کيس گمراهن کان بچائي ٿو. سٺو ساٿي جنت ڏانهن وٺي وڃي ٿو. جيڪو قرآن پڙهي ٿو، الله سندس دل ۾ سڪون وجهي ٿو. قرآن رحمت به آهي ۽ روشني جو سرچشمو آهي. جيڪو پنهنجي دل کي صاف رکي ٿو، رب سندس دعا قبول ڪري ٿو. دل جو نور ايمان جي نشاني آهي. جيڪو ٻين جي مدد ڪري ٿو، رب سندس مدد ڪري ٿو. نيڪي ڪڏهن به ضايع نه ٿيندي آهي. جيڪو تڪليف ۾ به شڪر ڪري ٿو، الله کيس خوشي سان نوازيندو آهي. شڪر تڪليف کي نعمت ۾ بدلائي ٿو. جيڪو نفس کي قابو ڪري ٿو، رب کيس عزت سان نوازيندو آهي ۽ ضبط ايمان جي نشاني آهي. جيڪو ٻين کي خوش ڪندو آهي، الله کيس به خوش ڪندو آهي. دل ٽوڙڻ گناهه جو ڪم آهي. حوصلو ۽ ايمان مشڪلاتن کي آسان بڻائين ٿا. جيڪو غريبن سان محبت ڪري ٿو، الله کيس پنهنجي رحمت ۾ ڍڪي ٿو. رحم دل انسان الله جو محبوب آهي. جيڪو الله کان معافي گهرندو آهي، الله کيس معاف ڪري ٿو. الله وڏو مهربان آهي. جيڪو غيبت کان بچي ٿو، الله سندس دل کي پاڪ ڪري ٿو. خاموشي ايمان جي حفاظت آهي. جيڪو يتيمن سان محبت ڪري ٿو، الله کيس پنهنجي محبت ڏئي ٿو. يتيم جو هٿ پڪڙڻ جنت جو رستو آهي. جيڪو ظلم هيٺ به صبر ڪري ٿو، رب کيس عزت سان نوازيندو آهي. هر تڪليف ۾ رحمدل لڪل آهي. جيڪو وقت جي قدر ڪري ٿو، الله سندس زندگي ۾ برڪت وجهي ٿو. وقت نعمت آهي، ان جو ضايع نقصان آهي. جيڪو رب لاء نيڪ ڪم ڪري ٿو، سندس نيت پاڪ هوندي آهي. عمل جو قدر نيت سان آهي. جيڪو ٻين جي مدد ڪري ٿو، الله سندس مدد ڪري ٿو. نيڪي جي خوشبو پکڙجي ٿي. جيڪو الله کان ڊڄي ٿو، سندس دل نرم ٿئي ٿي. خوف ئي محبت آهي. جيڪو پنهنجي وعدن کي پورو ڪري ٿو، رب کيس عزت ڏئي ٿو. وعدو ڀڃڻ منافقت آهي. جيڪو رب کي ياد رکي ٿو، رب به کيس ياد رکي ٿو. ذڪر دل جو سڪون آهي. جيڪو وقت جي قدر ڪري ٿو، سندس زندگي قيمتي ٿي وڃي ٿي. وقت سڀ کان وڏي نعمت آهي. جيڪو نگاهه کي پاڪ رکي ٿو، سندس روح پاڪ رهي ٿي. نظر جو ادب ايمان جي علامت آهي. جيڪو والدين جي خدمت ڪري ٿو، جنت سندن قدمن هيٺ آهي، سندن دعا قبول ٿئي ٿي. جيڪو بيمار جي خير خبر وٺي ٿو، الله سندس ڏکن کي گهٽائي ٿو. محبت عبادت آهي. جيڪو رب جي حڪمن تي عمل ڪري ٿو، سندس زندگي سڪون سان ڀرجي وڃي ٿي. جيڪو ٻين کي خوش ڪندو آهي، الله کيس به خوش ڪندو آهي. ٽٽل دل رب جو گهر آهي. جيڪو پنهنجي نفس سان جنگ ڪري ٿو، اهو سڀ کان وڏو مجاهد آهي. نفس کي قابو ڪرڻ ئي اصل بهادري آهي. جيڪو علم پکيڙڻ ۾ رچ رکي ٿو، سندس هر لفظ عبادت آهي. علم روشني آهي، علم وارو اونداهين ۾ گم نه ٿيندو آهي. جيڪو پنهنجي رزق ۾ برڪت چاهي ٿو، اهو حلال ڪمائي. حلال رزق روح کي سڪون ڏئي ٿو. جيڪو الله لاء محبت ڪري، سندس محبت هميشه رهي ٿي. رب لاء ڪيل محبت ڪڏهن به ختم نه ٿيندي آهي. جيڪو ظلم کان بچي ٿو، رب سندس دل ۾ نور وجهي ٿو. انصاف مؤمن جو فرض آهي. جيڪو سٺو ڳالهائي ٿو، سندس زبان عبادت بڻجي ٿي. سٺو ڳالهائڻ به نيڪي آهي. جيڪو ٻين کي معاف ڪندو آهي، سندس دل ۾ امن هوندو آهي. معافي دل کي روشني ڪري ٿي. جيڪو قرآن پڙهي ٿو، سندس دل نور سان ڀرجي ٿي. قرآن مؤمن جو دوست آهي. جيڪو نيڪ دوست ٺاهي ٿو، رب کيس گمراهين کان بچائي ٿو. سٺو دوست جنت ڏانهن وٺي وڃي ٿو. جيڪو رب کان اميد رکي ٿو، هو ڪڏهن به مايوس نه ٿيندو. اميد ئي زندگي آهي. جيڪو پنهنجي دل کي نرم ڪري ٿو، رب سندس دعا قبول ڪري ٿو. جيڪو ٻين کي عزت ڏئي ٿو، رب سندس دل ۾ نور وجهي ٿو. غرور بربادي آهي. جيڪو يتيمن سان محبت ڪري، الله کيس پنهنجي محبت عطا ڪري ٿو. رحمدل انسان الله جو محبوب آهي.